ناظرین السلام علیکم، طاہر بھٹی، تحصیل گجر خان، کونترلا موڑا کلیال تو بول رہا۔ اے اج تکنے ہوئے میلہ مین موڑے والا۔ اے مین موڑے والا میلہ، اج تساں کی سیر کرانے آں اس میلے نی۔ اے بڑا پرانا ثقافتی میلہ ہے ساڑا۔ ناظرین، میلیاں نی اج وی رونق اوہے جی ہے۔ جسلے اساں نکیوں تکنے ساں، اساں تو ماشاءاللہ، مطلب، دو پتر بڑے جوان ہو گئے، چھوٹے بھتریاں بھتریے نال، انہاں نال بچیاں نال آئے ہیں۔ اے ہن تساں تکنے میلے پہلے وی تھے سے، انہاں نی خوشی اتنی سی تے اج وی بچیاں کی اتنی خوشی ہے۔ اے نہیں کہ بھئی اے ثقافت ختم ہو گئی ہے، اس ثقافت نا لائیو تک ہے، اجے وی اتنا ہی مزہ اچھنا جیڑا بچپن چ اچھنا سی۔ اے پنگوڑے، اے موت نے کنویں، اے سرکس، اے چڑیا گھر، تے او ادھر موت نا کنواں، اے اس ویلے اساں ٹکٹ گھننا ساڑے واسطے اوکھا ہونا سی۔ اج وی بچے جیڑے جناب، او خوش ہونے انہاں چیزاں تک ہے۔ اج وی اے رونق میلہ اچھا لگنا۔ اے ساڑے خطہ پوٹھوار نی ایک ثقافت سی اور سالانہ میلے اور سو اے بہت بڑا انجوائمنٹ نا ایک ذریعہ سی۔ اے زمینداراں نا خاص کر کے تھکے ہارے، کنکاں کپ کے، فصل کپ کے جناب تے میلیاں تے جلیبیاں تے مرسے کھانے۔ اور اے دانداں نی دوڑ دوئے دیہاڑے ہونی، تے او دوئے دیہاڑے دانداں نی دوڑ ہونی، گھوڑی نیزہ بازی پہلے دیہاڑے سویرے، کوڈی پچھلے ٹائم۔ ہر بندہ جس چیز نال دلچسپی رکھنا، او پھر اس چیز نا انتظار کرنا بھی کدوں میلہ آسی۔ اے میلے جیڑے نے، اے بیسیکلی تے میل نا ناں ہے میلہ، میل ملاپ نا ناں ہے میلہ۔ اے لفظ بہت اچھا ہے اور اساں اس چیز کی اہمیت نال دینے۔ میلہ جیڑا اج وی اتنی اہمیت رکھنا، بلکہ زیادہ اہمیت رکھنا، کیونکہ اج کل میل ملاپ گھٹ ہو گیا لوکاں نا۔ اور اس بہانے اگر علاقائی لوک آپس وچ سنگی دوست مختلف گراں نے آپس وچ ملنے بڑے بڑے عرصے بعد وی، تو سمجھو بہت بڑی گل ہے۔ مست ہو گئی، مست ہو گئی، مست ہو گئی، مست ہو گئی یہ ناگن، مست ہو گئی یہ سپنی، سامنے دیکھو۔ اے میلے ٹھیلے چلنے رہن جی۔ تے آپس وچ سنگت چلنی رہے۔ اور اس طرح کیڑ خبر ہونی گراں نی مختلف لوکاں نی، بڈھے ملنے آپس وچ، پیریاں نے بھیڑ ہونے، آپس وچ چائے ہونے جناب۔ اے ہن تک کہ نواں شغل، بچے کسے کھڑباجیاں کھانے، انہاں نواں جمپ جا بنایا۔ تھلے جیلے بچے اچھنے تے پٹھے ہو گئے پھر۔ اے بچیاں نوں تساں تکیا جی، ایک اپروں اچھنے تے کیا کرنے۔ تے بنانے والے، اے تیری خیر۔ تے بچے اج وی خوش ہونے جی۔ پٹھیاں سدھیاں چھالی مارنے۔ تے بچیاں واسطے اے بڑا بڑا انٹرٹینمنٹ ہے۔ اور انہاں میلیاں تے بچیاں کی آننا چاہیے۔ اے ہن تکیا، اے آلا بھائی، کھڑباجیاں ماریاں نے نا۔ اے تھلے کوئی جنے سپیڈ بریکر لایا، پر چنگا ڈاڈا۔ او آنا بس کرو، تے بچے آنے نہیں۔ تے بچے ماشاءاللہ خوش ہونے انہیں چیزاں تے۔ اج وی بچیاں نی بہت اچھی انٹرٹینمنٹ ہے۔ اور سب تو بڑی چیز ہے بچیاں کی ثقافت نال پھر لگاؤ ہونا۔ یہ آنے والی نسل کی دسنا چاہیے۔ اس وی تساں جتنے ساں، اس وی اس طرح ہی خوش ہونے ساں تے اتھے اچھنے ہونے ساں۔ ساڑا پیو دادا جیڑا، او وی انہاں میلیاں تے اچھنے سے۔ تے او جناب می یاد ہے کہ اس ویلے جناب میلیاں تے کوئی بڈھے بڈھے اچھنے سے، تے اساں پھر کہ دراٹیاں تے کھرپے تے اے ہتھیار خریدنے شروع کر دینے۔ میلے تے کیا کم ہے انہاں چیزاں نا؟ مگر اپنی ثقافت، اپنی ضرورت پوری کر۔